حمزہ پتر، کیوں ٻیٹھا ہیں؟ اٹھی میرا ٻچہ، ونڄ کے ٻاہر کھیݙ چھوہراں نال، اٹھی ٻالاں نال۔ اماں، میرے نال کھیݙدے ہن نا، سارے مذاق بݨیندن۔ کیوں مذاق بݨیندن؟ کے ہے؟ اٹھی، اٹھی، پیسے ݙینی آں، ونڄ کے مسالہ گھن آ۔ ٹھیک ہے؟ اٹھی ونڄ کے مسالہ گھن آ، ایویں گھر ٻیٹھا رہسیں، کوئی کم وی کر گھدا کر۔ اے گھن۔ ایندے چ مسالہ گھدی آویں۔ ٹھیک ہے، 50 روپیہ۔ تے کوئی شے وی گھن گھنیں، ونڄ۔ اٹھی، اٹھی، جلدی کر۔ چلھا گندا کر رکھے نے۔ ٹینشن ختم نہیں تھیندی۔ ہاں، باقی سارے ٻال ٻکرا لیندے، میں تاں گھنے، میں ٻکرے نال کھیݙساں، سارے کھیݙدے۔ اچھا چل، کے تھی ڳئی، ݙے میرا ٻچہ۔ ایݙے آ جا، پریشان نہ تھی۔ تیݙا ابو آسی نا، میں اپݨے پتر کوں ٻکرا گھن ݙیساں، ٹھیک ہے؟ اماں، ابو کدھر ڳیا ودے؟ پتر، ابا تیݙا دور ڳیا ودے، دور۔ چل توں ایویں کر، توں ونڄ ٻاہر ونڄ ٻہہ، میں تیݙے واسطے پاݨی۔ استاد جی، عید آ ڳئی ہے، کم ہی ختم ہو ڳیا ہے۔ استاد جی، ٹارگٹ تاں پورا ہو ڳیا، کوئی بونس ہی ݙیسو؟ اچھا۔ او کیوں نہیں سوہݨا، کیوں نہیں؟ اوئے استاد اس دفعہ ڈبل بونس ݙیسن۔ اے وݙی عید ہے۔ تے مزدوری وی استاد پوری ݙیسی۔ ہر کہیں گھر ونڄݨا ہے۔ سر، تہاݙی وجہ نال میرا کم چلدا ہے۔ جی ہاں، صحیح۔ تہانوں خوش نہ کریسوں تاں اساں کیویں خوش رہسوں؟ تساں خوش تھیسو تاں اساں ہی خوش ہوسوں۔ یار، اڳے استاد کیا حق رکھے، یا ہݨ ساکوں نہ ݙیسی؟ استاد ایں وݙی عید تے ساکوں ڈبل ݙیسی۔ جی ہاں، محنت کیتی سی تے ڈبل ہی ݙیسی ساکوں۔ ٹینشن نہیں گھنو سائیں، ٹینشن، تہانوں خوش کر کے بھیجیسوں۔ استاد آہدے پئے، خوش کر کے بھیجیسوں۔ جلدی کرو، جلدی کرو۔ او بھائی، جلدی کر گھنو۔ مال بھیجݨا ہے، گھر نہیں ونڄݨا تساں۔ جلدی کلوز کرو۔ اماں، مینوں نہیں پتہ، مینوں ابو دا گھن ݙیو۔ سارے ٻالاں دا پیو ہے، پر میرا گھن ٻکرے ابو گھن ݙیو۔ توں اپݨے ابے کول ڄلدا ہے؟ چلو اٹھی، تیکوں میں تیرے ابے کول گھن ونڄاں۔ اٹھی، اٹھی، میں اڄ اے کم ختم کراں۔ اور اماں، آپاں قبر پرسان کیوں آئے ودے ہیں؟ ابا، توں ڄل تاں سہی، تیکوں میں ݙسینی ہاں کیوں آئے ودے ہیں۔ آ۔ ادھر تھا ٻہہ، جتی لہا، اتھاں ٻہہ۔ اے پتر، تیݙے ابو دی قبر ہئی آ۔ تیکوں آہدی ہوندی ہامی نا کہ تیݙا ابو دور چلا ڳیا ہے۔ اے تیݙے ابو دی قبر ہے۔ ساکوں چھوڑ کے چلا ڳیا۔ اماں، توں تے آہدیں ابو دور ڳیا ودے، اونے آوݨا ہے، قبر پرسان ہے، کݙاں آئے نہیں۔ بس پتر، ایہو وجہ تے میں آہدی ہوندی ہامی نا پتر، صبر کر، صبر کر۔ توں آہدا ہوندا ہاویں امی، میکوں ٻکرا گھن کے ݙے۔ توں آہدا ہوندا ہاویں نا۔ تھک پیا یار۔ او یار محسن، بس گھر ہی آ ڳئی ہے نیڑے۔ جی ہاں۔ ٹھیک ہے، تے قربانی کریسوں، ٻال سائیں ݙیکھ تے خوش تھی ویسن۔ سائیں، چس آویسی ٻالاں کوں کھاوݨ دی۔ سائیں، میرا بیٹا جیڑھا نا، او بڑا خوش تھیندا یار۔ جی ہاں سائیں۔ ثاقب بھائی، ݙیکھو نا، ہک سال بعد عید آندی ہے۔ جی ہاں۔ انہاں خوش تاں تھیوݨے سائیں۔ بالکل۔ او محسن نا۔ محسن، رک یار، رک۔ یار، میکوں ٻال دی آواز آندی پئی ہے۔ جی ہاں۔ قبر پرسان والے کݙاں آئے نہیں، میں ٻکرا کون گھن ݙیسی؟ ایݙے آ میݙے کول آ، میݙا پتر۔ صبر کر، صبر کر میݙا ٻچہ۔ اوئے ہوئے۔ یار محسن، میکوں لڳدا ہے کہ اس ٻال دا نا پیو کائنی۔ جی ہا ثاقب بھائی، اڄ کل حالات ایہے ہن ثاقب بھائی۔ ٹھیک ہے۔ تے او ماء شودے پتر کوں نا تسلیاں ݙیندی ٻیٹھی ہے۔ جی ہا، اللہ معاف کرے۔ یار، او قربانی دی پاروں نا بڑا اصرار کریندا ٻیٹھا ٻال۔ آہدا جی ہا، میݙا سݨدے تے پئے ہیں سئیں۔ آ محسن، ݙیکھوں یار، کیا ماجرا ہے۔ پتہ نہیں کیا ہے اڄ نوں سئیں۔ ثاقب، شودے میکوں لڳدے اے ٻہوں سارے غریب ہن۔ ثاقب، انہاں دا شودے کوئی ہوسی کائنا۔ پتر، اتوں۔ پتر، تیرا بابا کائنی، تیرے چاچے تے ہن پئے۔ ہیں؟ تے ٻکرے دی پاروں پریشان ہیویں، ہیں؟ اے گھن، اے پتر، ٻکرا تیݙا ہے۔ ثاقب، انہاں کوں ݙیندے پیسے؟ جی ہا۔ اوئے چل، چپ کر، چپ کر، چپ کر۔ چپ کر، چپ کر۔ چل، چل۔ کوئی نہیں، اے ابو ٻکرا تیرا ہے، ایندی قربانی کرݨی ہے، جی ہا۔ ٹھیک ہے؟ نہ، نہ میرے بچے، نہ۔ گوشت ونڈاوݨا وی ہے۔ ٹھیک ہے؟ چلو کھیݙو ونڄو۔ گھن ونڄو گھر۔ ثاقب بھائی، دعا تے کرے۔ میری بھیݨ، اے چھوٹا جیہا تحفہ ہئی، اے اساں اپݨے بھتریجے کوں ݙتا ہے۔ ٹھیک ہے، اللہ تہاݙی خوشی قبول کرے تے ساݙے واسطے دعا کرائے۔ کہ بھائی، چلو دعا کریسن، انہاں دی کوئی، اساں تاں کماوݨ والے بندے ہیں ثاقب بھائی۔ بالکل، بالکل، بالکل۔ ݙیکھ، اللہ تعالیٰ منظور کر ݙیوے۔ جی ہاں۔ قربانی میں کراں یا او ٻال کرے، او ہی ساݙا اپݨا ٻال ہے۔ جی ہاں۔ ٹھیک ہے، او مایوس ہئی۔ جی ہاں۔ ٹھیک ہے، اللہ تعالیٰ نے ساکوں ایک فرشتہ بݨا کے بھیجا ہے۔ بالکل۔ اساں اوندی مدد کیتی ہے، ساݙی اے قربانی ہے۔ قربانی۔ ساݙے ٻال ہن، اساں کماوݨ والے ہیں، جیندے جوان ہیں۔ بالکل۔ اوندے سر تے سایہ کائنی۔ ہاں، بالکل۔ ٹھیک ہے۔ اللہ خوش رکھے، اللہ پاک، رب پروردگار انہاں نوں خوش رکھے، سلامت رکھے، انہاں دیاں آساں پوریاں کرے، انہاں دی آس مراد پوری کرے۔ یا میرے مالک، انہاں نے بے آسریاں نوں آسرا ݙتے، انہاں نے میری مجبوری سمجھی ہے۔